يعني من سكان المخيم صار لي يمكن سنة ونص يعني بالمخيم. كانت عندنا الكهرباء كويسة من فترة من نصف رمضان، يمكن 20 برمضان قطعت عندنا الكهرباء. يعني تعرفون الخيمة وحر الخيمة، يعني نعاني من انقطاع الكهرباء بشكل يعني يمكن بالليل ما نقدر ننام بيها، مش قد مو زاد حشرات والجرادين والأفار المهم صار إن يعني يمكن شهر كملنا ما نقدر لا ننام لا، والمية تنقطع. يمكن حتى في مشاكل لأنه بجيراننا عندهم خزانات حاطينها قدام بيوتهم، نروح ننقل منهم مي كمان زادنا يسوون لنا مشكلة مشان المي. يعني نعاني كثير من وضعنا بالمخيم، ونريد أن نناشد الدول أنهم ينظرون بوضعنا باعتبارنا بالمخيم، ينظرون يشوفون وضعنا شلون عايشين مأساة المي والكهرباء. والله شنو نقول لها؟ نقول لها يعني حسبي الله ونعم الوكيل. يعني هسه احنا كنا قاعدين بظل الإدارة الذاتية، يعني متوفر لنا كل شيء، الكهرباء والمي يعني قاعدين ببيوتنا معززين ومكرمين. ايه بعد ما اجت الدولة التركية يعني وين كنا، يعني والله يعني احكيها دائما اني من عدا الاعلام انه شلون كنا وشلون صرنا. كنا ببيوتنا متوفر كل شيء، الخبز، الكهرباء ما تنقطع. حتى اني كنت ببيتي عندي مولده صدقي، يعني قبل ما اجي ما عاد اشغلها، يعني كنا حيل حيل متوفر لنا كل شيء، الكهرباء، الخبز، يعني صارت حياه رفاهيه بغرانا والله، مثلنا مثل العايش بالمدينه. بعد ما اجت الدوله التركيه يعني سوت بينا، يعني اخي يعني لما ما جينا بالمخيم راحت بيوتنا، راحت يعني اراضينا، عرضنا، شرفنا، يعني اخر شيء زادينا جينا على الخيمه حتى الكهرباء والماء ما عاد نحصل عليها. يعني اكثر من هالمعاناه نعاني. والله انا دائما اقول يعني انه يعني حسبي الله ونعم الوكيل. نه كهرباء هي ونا آف هي ونا خدمات هنا ونا معينات هنا. مانا الدنيا پیش هاوین جیته بی كهرباء نابت زان نه بوز هي نه آوا جمدي هي مثلا نه كهرباء هي مثلا مروحاك هي نه تشتك هي. جبر انه ام البيدا دبنن يعني ام كتن زرفكي زرفكي يعني ناي قدراندن. انا الدنيا يجيش بي اف نابه ام بي افن. جبر كو اف سر ما قد كري داگر كر اف سر ما قد كري افا علوك اف تني ام بخون كهرباء سر ما قد كرينا. الدنيا قرمه نيرو ام ناكفن هندرا ونا مثلا كونك كون كما يعني وانا يعني زود ابود صالمه تقريبا كت صاله سيا هنا نغير عندنا انه ناس تليفون اوان هندر تنك بوي تنك بوي روك خبر عندر ددش قرما منكان بحملين مثلا محلكم كيسان مدكفن شادركي تيا بنامه يعني مطبخ كو حمام كو شي افكونه افكونا جار بياف انا بياف مثلا ناب زحمتي افي بره يعني انا بيقش دبي بس بياف نابه بي خوارن دبي بياف نابه بي كهرباء نابه انا في هافينيت فارو جا قشو حسرتي مبروك كهرباء وري امشخور برم كيفك بالدن جبرتشي يعني انا داگر كر مثلا تشج ما تخوازه چی خول برمي عردي خو تم هي برابي عردي ما تف هي والله عردي خو تم تني ملكي خو تم تني ام انسان كوجبرين ام هاتن في مخيمي رونشتن جاردا يعني ام دسوي خلاص نبون ام ريفيانا مزاركي خو زاركي مشقر ما تفتسن جگر ما تفتسن والله زكي جا خو درت كيفن روجاك ددو سيت نير جگر ما مرنا يعني تليد نيري بريتنا فقيران ميش هربكن يعني ام تخوازن ج حم دولتاج حم كسيج مر بقين حلك ما باقرين مالي ما مثلا مر بقين حلك غشي كهرباء جافك مساعداك يعني تشكي على كاريبن بمر.